حياه باق دام من زندگی گذاریم ادی والله تعالی انام اچو اجر جوینه تھیو پنی بی داغ یم چھ امانت یہ امانت کریو ربس واپس مغربی تہذیبن کر سن جوان تباہ سچھا کا تہذیب مغربی تہذیبس جوان دپیا بوچس محبت کرن مغربی تہذیبس سچ ماڈرن دور چھ سون کلچر چھ سوئی استغفر اللہ لعنت ہو اسی تہذیب پر جو ماں کے سر سے دوپٹے کو اڑا دے لعنت ہو اسی تہذیب پر جو بہن کے سر سے دوپٹے کو دے لعنت ہو اسی تہذیب پر جو بیٹیوں کو بازار کی زینت بنا دے جس میں ماں ماں نہ ہو بیٹی بیٹی نہ ہو بہن بہن نہ ہو ہمیں ایسی تہذیب نہیں چاہیے سو تہذیب سو کلچر سو تمدن سو تعلیم سو چھوڑیو جس تہذیب تمدن تو کلچر آز برو ساڑھ چودہ شت ویری حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ویہت تت مچ کامیابی مسلمان جوان یہ گچھا آسن تکلیف واتناون ول مسلمان کوڑے ہاں اچھنا ماج وول اچھنا بین وول اچھنا کوڑی وول اسکیس گندن مسلمان کوڑن سویت اسکیس گندن مسلمان ماجن سویت اسکیس گندن مسلمان بینن سویت بو ون تو اچ گور محرم کوڑ ساڑنی گاڑن مز از مویو کن سات چے سڑکی کی نیرن گاڑ ہت بج مو چھ اسن تھچ مس پائدل پٹ پٹ چ زر رکھس کھسا کتن کھوچن چ بروس چھن وجہ مسلمان خاتون چ مسلمان مردن کھوچن تمن چھن بروس اس دما کن سات بوئس کس ات چھکا بروس تم چھ اتھے بوہرن کڈنس اسم دیت تمن مقام اسم دیت عزت گیو ریسپیکٹ ٹیک ریسپیکٹ جو کسی کی بہن کو عزت دے نہیں سکتا اس کی بہن کی عزت کو اچھالا جائے گا جو کسی کی ماں کے دوپٹے کا محافظ بن نہیں سکتا اس کی ماں کے دوپٹے کی دھجیا اڑا دی جائے گی جو کسی کی بیٹی کو عزت دے نہیں سکتا اس کی بیٹی کی عزت کے ساتھ کھیلا جائے گا اچھ ماج بول اچھ بین بول اکرام دیو یمن